أنا بالليل بصيرها ليرو سامنا يسيني جالتا نبر بعد مال إيسا كان ترتي رفتا غوبان دبري توري بر سايبا خي يغمچو جايباتن سيغبا هاي مال توري وان تك قف كان غدغافتم بربادا هاي أتيس وان ناقول تكاجر دورت يدان يلاوازني تنتي ديبنا هاي مدوا ميچو تكن سيغري أكان دالان فيني بيتامي اسين ادوس جالت سدوبا أني سكما سيتين نمتو ونما جالا جوجرا غرو اسي مالين جان يونا جالا ترفتينا تيني متو توري سيقام فتي غرو سايبا خي سينين جالت غرو ادو بريدي هاي خينا غرسيمي قلبين كتيبر سايبا خي يغتانين دوبا جالا توري سنتنا تاتي يتوسن الرافج واو اسلامانو بغا غمدن أكم اسو متانين سينجي سنتسي دوبا سجالت خي دبسي يس وي غمچوتي يوم سقف انيس غمچون غوا هاي أتومان ركت لكي تيتو متانم بانا خي دبسي حاول برو آنان جام أنيس بالليل جام هاي والبرنو تغاري حيه والبرنوتا غاري بقى أني ديما بكا والبرلين غنوما يس أركاني جراتي جالتو إجتو سبوتي دي جاللاتي هدون سيغلتهم فدقلتهم غلطه هم برباجسو حاجات سيفتين جاتياس بكناف كو قبدا يرو متكو ناخني تسين الرديس بقى تشو بكا سناسا سايبا خي يانين ديما قبانا ديستي مصايبا خي ما نسنياتي أكد يردو بسيكا لا لما سننقاني سن يس ونيو ننتيان نيون دي نفتاتي نمنون دي خبو مرة بي سايبا خي دمسي ملي إساس انت دالن دمين بغا نغي اندفته بقى نجي عن ايدي هدون ايغو تلغويا خنا عني اللي ناكسوما هاي اتيس جلجلان ايغو تفته هما لك مالف نبر بادي هاي اكم جچودا ناهي ميغاوان نبر باديف هاي باللين سي فينمني سي بربادن انجت ملي اكنا جالتو نتيني مني دوبا كان سجال دوكم بياخذ انتيس أبوس نوراتي ساسوا كبدا هيا كم تو جرنسا هاي akan sejala dunabde khono ana fo mudala بالله قصتا كان يقدو بزيت النفا هيا انس براندي مادين بكا دورانو سن شكي akam tahu أكوان انتاني يتو mal wan teef na shakku dandeese وان سوداتا تاتيف ماري من تنماتين دواتي michoon akka nan jala duni beeytin sabar أكاس جالة توكامي بياخد انديس akkam beeke tuu beeke silaa calaan isii walarku hunirra naadee beedas nu jaa سيدبر تيري سايبا خيا أدي لمن ديبو duuba isii wayi kadii rimaa kiidhaanii deebiti آه خياتي أماليني قلت داخي برانس كيسا